ابتدادا پنامو دها غرب نی ابتدادا چیزو دا محبت سر آشنا کلم بیادرود پہا غلوی حستی وایم چی ذکر پیاسین او پتوہا کلم من دخپل پروگرام با قائدہ آغاز دا تلاوتی کلامی پاک نکو دا تلاوتی کلامی پاک تا پارا زا زاکر اللہ قاری سر تداوت ورکو چرا شتاس دا تلاوتی کلامی پاک پیش زاکر اللہ سر أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا نو پاس شپیرونی کا کد عظمت تکل کوي نو پاس شپیرونی کا د شوګیرو په بای ډیر د کار چیزونه کیږي پدې پدې شی سره زوس یو اظهار نو می الګ ته اغه تا درخواست کوم زندگی یک را ایک گھر ہے ایک نہ ایک دن بدلنا پڑے گا روٹ جائے گی جب تجھ سے ساری خوشیاں غم کے سانچے میں ڈلنا پڑے گا وقت ایسا بھی آئے گا نادا وقت ایسا بھی آئے گا نادا تجھ کو کانٹوں پہ چلنا پڑے گا رومانی شیرونی دیچے دسترگ و گلابونی دی تازہ ساتا ملنگی حمدا سی دی دمخت آئین ساتا ملنگی خوارو وارو کاغو واغو بان ساتا ملنگی حس یرد چا مکلز لڑاڑا ساتا ملنگی چیزے مزدور زمان زوانی خو مزدورو خوڑا چیزے مزدور زما زاری خو مزدورو خورا ای زما بیدت تا زندگی و خو بچو موٹر ودری کی زر و لور من ڈکم زو ایچی موٹر ودری کی زر و لور من ڈکم زو ای ہم ور تا سیٹ سے بگم لاس ور تا پتھن ڈکم ور تا ویم کرنا ای وزیما اقرارم کوم انکارم کوم او کارم کوم انسان یم اقرارم کوم انکارم کوم او کارم کوم دلبر یم دلدار یم دیدار کوم او کارم کوم چاواری دورا پاسی دو پا مخی راتا اوائل چاواری دورا پاسی دو پا مخی راتا اوائل زبنگم سکم شرابم سکم نسوارم کو موکارم اندازی بیا گرچی میرا شوق نہیں ہے اندازی بیا گرچی میرا شوق نہیں ہے شاید کہ تیرے دل میں اتر جائے میرے بعد جناب صدر علی وقار جناب صدر علی وقار محترم پرنسپل صاحب انتہائی معزز اساتذہ کرام اور میرے ہم سفر بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ معزز سامعین آج بطوری طالب علم ہمارے کلاس فیلوز کے لیے یہ دن بہت اہم ہے ایک طرف ہم اداس ہیں کیونکہ ہم اپنے عزیز بھائی سے جدائی اختیار کر رہے ہیں اور درد فرقت سہنا کوئی معمولی کام نہیں ہے ایک شاعر نے کیا خوب کہا ہے میں نے پوچھا بلبل سے درد فرقت ہے کیا میں نے پوچھا بلبل سے درد فرقت ہے آخر میں اس شعر سے اپنے رخصتی چاہتا ہوں ہم مسافر تم مسافر اے مسافر الوداع
ہم مسافر تم مسافر اے مسافر الوداع زندگی میں پھر ملیں گے جب کوئی موقع ملا. والسلام. رومانی شیرونی دا چستا دا ستر کنم دے دا زما دا زڑکی غم دے تا زما دا جون کا میں استا پا جون کی سشے کم دے دا چی دا چستا دا ستر کنم دے دا زما دا زڑکی غم دے تا زما دا جون کا میں استا پا جون کی سشے کم دے دا پیزوان دا شندو لری کا چسوف پا اوچی چی لڑم دے بیادی دوان شندی سری کا بیاد سرو گلو موسم دے بیادی دوان شندی سری کا بیاد سرو گلو موسم دے ستا پا خلکی پر سنیشتا خوب اسلال موزم دے ستا پا یاد کشی اگدہ دا ہی جرنائی تھی کل واوڑا ما پا لیپٹ کل پا رائی تھی.